আসসালামু আলাইকুম ওয়া রাহমাতুল্লাহি ওয়া বারাকাতুহু। আলহামদুলিল্লাহ নাহমাদুহু ওয়া نستাইনুহু ওয়া نستাগফিরুহু ওয়া নুমিনু বিহি ওয়া নাতাওয়াক্কালু আলাইহি ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يزلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا هب لنا من أتقين إماما اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا ومن عذاب الآخرة اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك واعف عنا قبل ذلك اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبص منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم. حمد و ثنا اللہ وحدہ لا شریک کی ذات واسطے جو خالق مالک و رازق ہے. درود و سلام اقائد و جہاں سید الرسل سرور کونین محمد عربی صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات تے لا تعداد ان گنت ہوں. مختصر حمد و سلام تو بعد واجب الاحترام دوستو بھائیو بزرگو قابل احترام ماؤں بہنوں موت ایک ایسی اٹل حقیقت ہے جس کا انکار کسی صورت وچ بھی نہیں کیتا جا سکتا. اللہ رب العزت دی ذات نے ہر ایک مہلت مدت مقرر کیتی وقت اور جگہ دا تعین کیتا ہے. اے دے تو ایک لمحہ ایک سیکنڈ نہ آگا بڑھ سکتا ہے نہ پیچھا رہ سکتا ہے. اسرائیلی روایات وچوں ایک روایت حضرت داؤد علیہ السلام اللہ دے بڑے برگزیدہ پیغمبر نبی رسول اور وقت دے حاکم تے بادشاہ بھی انہاں دے متعلق دو روایات بڑیاں مشہور نے. ایک تے اے کہ خطاب دے واسطے ممبر دے اتے چڑھن لگے ایک قدم اتے رکھ لیا تے دوسرا قدم نیچے اسرائیل سامنے آ گیا کہ تہاڈا وقت جڑنا پورا ہو چکے ہے. آخر لگے یا مینوں ممبر دے اتے بیٹھن لین دو یا نیچے مینوں اتر لین. آکھیا کہ نہیں
ਜਿਸ ਹਾਲਤ ਵਿੱਚ ਤੁਹਾਡਾ ਵਕਤ ਆਇਆ ਹੈ ਉਸੇ ਹਾਲਤ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਤੁਹਾਨੂੰ ਜਿਹੜਾ ਲਾਇਆ ਤੁਹਾਡੀ ਰੂਹ ਕਬਜ਼ ਕੀਤੀ ਹੈ। ਦੂਸਰੀ ਰਿਵਾਇਤ ਇਹਨਾਂ ਦੇ ਮੁਤਲਿਕ ਹੈ ਕਿ ਇਹ ਇਬਾਦਤ ਦੇ ਵਾਸਤੇ ਇੱਕ ਮਖਸੂਸ ਕਮਰਾ ਮੁਕਾਮ ਜਗ੍ਹਾ ਦਾ ਇਹਨਾਂ ਨੇ ਮੁਤੈਨ ਕੀਤਾ ਸੀ। ਜਿਸ ਵਕਤ ਉੱਥੇ ਮੌਜੂਦ ਹੁੰਦੇ ਉਸ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਉਸ ਜਗ੍ਹਾ ਦੇ ਉੱਤੇ ਪਹਿਰਾ ਲੱਗ ਜਾਂਦਾ ਕਿ ਨਾ ਕੋਈ ਉੱਥੇ ਜਾ ਸਕਦਾ ਹੈ ਨਾ ਕੋਈ ਉੱਥੇ ਜਾ ਸਕਦਾ। ਇੱਕ ਦਿਨ ਇਹ ਆਪਣੇ ਮਖਸੂਸ ਟਾਈਮ ਦੇ ਉੱਤੇ ਇਬਾਦਤ ਦੇ ਵਾਸਤੇ ਉਸ ਕਮਰੇ 'ਚ ਦਾਖਲ ਹੋਏ ਅਤੇ ਦੇਖਿਆ ਆਦਮੀ ਬੈਠਾ ਹੈ। ਪੁੱਛਿਆ ਕੌਣ? ਆਖਿਆ ਇਜ਼ਰਾਈਲ। ਤੁਸੀਂ ਇੱਥੇ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਆ ਸਕਦੇ ਜੇ? ਮੈਂ ਤਾਂ ਪਹਿਰੇ ਲਗਾਏ ਨੇ। ਤਾਂ ਉਹਨਾਂ ਨੇ ਇਹ ਬਾਤ ਆਖੀ ਕਿ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਤ ਦਾ ਜਦੋਂ ਹੁਕਮ, ਆਰਡਰ, ਅਜਲ, ਵਕਤ ਆ ਜਾਂਦੀ ਹੈ ਅਤੇ ਫਿਰ ਅੱਲਾਹ ਦਾ ਇਹ ਫਰਮਾਨ ਹੈ ਕਿ ਇਜ਼ਾ ਜਾ ਜਲ ਹੂ, ਜਦੋਂ ਇਹ ਵਕਤ ਆ ਜਾਏ, ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਤ ਨਾ ਤਾਂ ਤਾਖੀਰ ਕਰਦੇ ਨੇ ਔਰ ਨਾ ਤਕਦੀਮ ਕਰਦੇ ਨੇ। ਵਲਉ ਕੁੰਤੁਮ, ਦੂਸਰੇ ਮੁਕਾਮ ਤੇ, ਵਲਉ ਕੁੰਤੁਮ ਫੀ ਬੁਰੂਜ ਮੁਸ਼ੱਯਦਾ, ਤੁਸੀਂ ਬੜੇ ਮਜ਼ਬੂਤ ਕਲੇ ਵਜ਼ੇ, ਬੜੇ ਮਜ਼ਬੂਤ ਮੁਕਾਮਾਤ ਤੁਸੀਂ ਤਿਆਰ ਕਰ ਲਵੋ, ਸਤੂਨਾ ਦੇ ਅੰਦਰ ਚਲੇ ਜਾਓ, ਤੁਸੀਂ ਜਿਸ ਮੁਕਾਮ ਦਿੱਤੇ ਹੋਵੋ ਮੈਂ ਉੱਥੇ ਪਹੁੰਚ ਜਾਵਾਂਗਾ, ਮੈਨੂੰ ਕੋਈ ਰੋਕ ਨਹੀਂ ਸਕਦਾ, ਕੋਈ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਮੇਰੇ ਕੋਲੋਂ ਕੋਈ ਬਚ ਨਹੀਂ ਸਕਦਾ। ਇਹ ਹਕੀਕਤ ਹੈ ਕਿ 100 ਸਾਲ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਤਨੇ ਅਫਰਾਦ ਨੇ ਪਿਛਲੇ ਉਹ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਕੋਈ ਇਲਾ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਸ਼ਾਜ਼ੋ ਨਾਜ਼ਰ ਕੋਈ ਇਨਸਾਨ ਐਸਾ ਹੋਏਗਾ ਕਿ ਜਿਹੜਾ 100 ਸਾਲ ਤੋਂ ਉੱਪਰ ਰਹੇ, ਯਾਨੀ ਹੁਣ 2022 ਅਤੇ 2022 ਦਾ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਫਰਕ ਜਿਹੜਾ ਨਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਸਮਝੋ ਕਿ ਹੁਣ 6 ਤੋਂ 7 ਅਰਬ ਇਨਸਾਨ ਇਸ ਵਕਤ ਦੁਨੀਆ ਦੇ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਨੇ, ਤੋ ਆਇੰਦਾ 2122 ਤੱਕ ਇਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਤੁਹਾਨੂੰ ਕੋਈ ਫਰਕ ਜਿਹੜਾ ਨਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਏਗਾ। ਤਮਾਮ ਦੇ ਤਮਾਮ ਇਹ ਮੱਟੀ ਦੇ ਵਿੱਚ ਜੜਨਾ ਚਲੇ ਜਾਣਗੇ ਔਰ ਇਹਨਾਂ ਦੀ ਜਗ੍ਹਾ ਦੇ ਉੱਤੇ ਨਵੇਂ ਲੋਕ ਆ ਜਾਣਗੇ। ਤੋ ਇਹ 7-8 ਅਰਬ ਇਨਸਾਨ, ਇਹ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਤ ਦੀ ਮਖਲੂਕ ਇਨਸਾਨ, ਇਹ ਆਏ ਅਤੇ ਇਹਨਾਂ ਨੇ ਵਾਪਸ ਜੜਨਾ ਚਲੇ ਜਾਣਾ। ਤੋ ਇਹ ਉਹ ਹਕੀਕਤ ਹੈ ਜਿਹਦੇ ਤੋਂ ਕੋਈ ਇਨਕਾਰ ਨਹੀਂ ਕੀਤਾ ਜਾ ਸਕਦਾ। ਬਾਜ਼ ਅਹਬਾਬ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹ ਤਬਸਰਾ ਕਰਦੇ ਨੇ ਕਿ ਫਲਾਂ ਆਦਮੀ ਦੇ ਉੱਤੇ ਜਦੋਂ ਆਖਰੀ ਵਕਤ ਆਇਆ ਤਾਂ ਉਹ ਇਬਰਤ ਦਾ ਨਿਸ਼ਾਨ, ਬੜੀ ਸਖਤੀ, ਬੜਾ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹਨੂੰ ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਤ ਨੇ ਮੁਸੀਬਤ ਅਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵਿੱਚ ਦੋ ਚਾਰ ਕਰ ਦਿੱਤਾ। ਇਹ ਗਲਤ ਬਾਤ ਹੈ। ਜਿਤਨਾ ਇਨਸਾਨ ਅੱਲਾਹ ਦਾ ਕਰੀਬੀ ਹੋਏ, ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਤ ਉਹਦੇ ਹਿਸਾਬ ਦੇ ਨਾਲ ਇਸ ਨਿਜ਼ਾ ਦੇ ਵਕਤ ਦੇ ਉੱਤੇ, ਮੌਕੇ ਦੇ ਉੱਤੇ ਜਿਹੜਾ ਨਾ ਉਹ ਤਕਲੀਫ ਅਤੇ ਪਰੇਸ਼ਾਨੀ ਵਿੱਚ ਮੁਤਲਾ ਕਰਦੇ ਨੇ। ਹੱਤਾ ਕਿ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਕੋਲੋਂ ਬੜ ਕੇ ਕੋਈ ਵਰਾ, ਤਕਵਾ, ਮੁਤਕੀ, ਅੱਲਾਹ ਦੇ ਕੋਲੋਂ ਡਰਨ ਵਾਲਾ ਔਰ ਅੱਲਾਹ ਤੋਂ ਕਰੀਬ ਕੋਈ ਇਨਸਾਨ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਤੋ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਬੜੀ ਤਕਲੀਫ, ਬੜੀ ਸ਼ਿੱਦਤ ਮਹਿਸੂਸ ਕਰਦੇ ਨੇ ਔਰ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਇਹ ਅਲਫਾਜ਼ ਅਦਾ ਕਰ ਰਹੇ ਨੇ, ਇੰਨਾ ਲਿਲ ਮੌਤ ਸਕਰਾਤ, ਮੌਤ ਦੀਆਂ ਸਖਤੀਆਂ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ, ਬਹੁਤ ਪਰੇਸ਼ਾਨ ਕੁਨ ਨੇ। ਨਬੀ ਅਲੀਹੀ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਇਹ ਅਲਫਾਜ਼ ਆਪਣੀ ਜ਼ੁਬਾਨ ਤੋਂ ਅਦਾ ਕਰਦੇ ਨੇ ਅਤੇ ਸਈਦਾ ਫਾਤਿਮਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੜਪ ਜਾਂਦੀਆਂ ਨੇ ਔਰ ਨਬੀ ਅਲੀਹੀ ਸਲਾਤ ਵ ਸਲਾਮ ਦੀ ਮੁਸੀਬਤ ਪਰੇਸ਼ਾਨੀ
اور تکلیف نو برداشت نہیں کر دیا آنسو جاری نے، تو نبی علیہ الصلوۃ والسلام آخدے نے کہ میری بیٹی فاطمہ آج تو بعد تیرے باپ دے اُتے کوئی تکلیف نہیں آئے گی۔ حضرت عائشہ صدیقہ مطہرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیا نے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے اُتے جدو اے نزہ دا وقت تاری سی تے نبی علیہ الصلوۃ والسلام دا سر مبارک میری گود دے وچ میری ٹھوڑی تے میرے سینے دے نال لگا سی۔ نبی علیہ الصلوۃ والسلام نوں اس شدت دا بخار کہ پانی دا جڑا نا وہ کپڑا پیو پیو کے تے نبی علیہ الصلوۃ والسلام نے چہرہ مبارک دے اُتے جڑا نا لگایا جاندہ سی۔ میں نبی علیہ الصلوۃ والسلام دی جدوں اے میں کیفیت ویکھی تے اس تو بعد جدوں میرے سامنے کسے دی موت دا تذکرہ کیتا جاندہ کہ بڑا سخت وقت آیا تے میرے واسطے کوئی حیرانگی نہ ہوئی کہ میں نبی علیہ الصلوۃ والسلام دے اس وقت دا جڑنا مشاہدہ کر چکی ہاں۔ نبی علیہ الصلوۃ والسلام دے اُتے اے نزہ عالم تے نبی علیہ الصلوۃ والسلام اس زبان تو الفاظ کہندے نے کہ ان للموت سکرات، موت دیاں سختیاں، موت دیاں پریشانیاں، اور آخدے کہ اللہ تو میرا دوست، اللہ تو میرا ولی، تو میرا جڑنا، اللہ من تو رفیق العالی، اللہ تو سب تو اچھا جڑنا دوست، تے سب تو اچھا رفیق ہے۔ تو اس بنا دن تے ایک تے اے بات جڑنا کہ اے وقت انتہا درجے دا سخت جدے متعلق اللہ رب العزت دی ذات جڑنا اے بیان فرماندے نے کہ انسان جدو ہر پاسیوں مایوس ہو جاندا ہے تو احد وکیل من راک، کوئی رکیہ کرن والا، کوئی دم کرن والا، کوئی ایسا ہے جڑا میرے واسطے جڑنا ایسا کوئی انتظام کر دے کہ موت دیاں سختیاں دے کولو جڑنا میں بچ جاواں، اور موت سکرات، موت لمحات ایدے کولو جڑنا اے محفوظ ہو جیا جائے، ایدے کولو بچ جیا جائے۔ اے اللہ رب العزت دی ذات اپنے پاک کلام وچ بیان فرما دین، اور ایتھے ایک اے بھی کہ اس موقع دے اُتے شیطان انسان دے اُتے حملہ کر، پورے اپنے لاؤ لشکر دے نال جڑنا حملہ آور ہوندا ہے، کوئی اس نوں دیکھ نہیں رہا ہوندا، مرن والا جڑنا وہ دیکھ رہا ہوندا ہے، تے اس نوں یہ بات آخدا ہے ایمان دے اُتے ڈاکا اس موقع دے اُتے ڈالدا ہے۔ امام ابن حنبل رحمہ اللہ تعالی عنہ انہاں دے اُتے جدوں یہ وقت تاری ہویا تے ساتھی لاگے بیٹھے نے وقت دے بہت بڑے محدث اور بہت بڑے عالم دین، اے وقت انہاں دے تے آیا تے لاگے ساتھی جڑے بیٹھے نے وہ انہاں نوں یہ بات آخدے نے کہ کلمہ لا الہ الا اللہ اے پڑھو، تو اے اپنی زبان تو جڑا اے الفاظ آخدے نے لیس بعد، لیس بعد، لوگ حیران کہ اے اتنا بڑا عالم محدث انہاں دی یہ کیفیت ہے کہ اسی انہاں نوں آخ رہے ہیں کہ کلمہ پڑھو، وہ کہندے نے کہ نہیں اجے بعد دے وچ، اجے بعد دے وچ۔ تو جدوں انہاں نوں تھوڑی جی جڑا نا آسودگی ہوئی، حالات بہتر ہوئے، او جڑا نا بے ہوشی وہدے تو باہر نکلے، تو ساتھیاں نے آکھیا کہ اسی تہانوں یہ بات آخ رہے سن تے تسی یہ الفاظ آخ رہے، اس لئی سب بات، تو یہ اگوں جواب دیندے نے کہ میں تہاڈی بات نہیں سا سن رہا، مینوں نہیں پتا تسا مینوں کی یہ بات آکھی ہے، میرے سامنے شیطان آیا سی، ابلیس انہیں میرے ایمان دے اُتے حملہ کر رہا سی، یہ بات آکھ رہا سی کہ احمد بن حنبل تہانوں مبارک ہوئے، تسی میرے کولوں جڑا نا بچ گئے جے، میرے جڑا نا حملے دے کولوں محفوظ ہو گئے جے، تے میں انہوں آخ رہا سا کہ نہیں اجے میں محفوظ نہیں، اجے میری زندگی دے کوئی ساتھ باقی نے،
تو آخ لگے کہ دراصل یہ الفاظ میں جنا اس بنا دیتی آخری آسا میرے اتنے یہاں الفاظ میں بھی حملہ کر رہا سی کہ میرے ذہن میں تکبر تے بڑا پن جڑا دا پیدا کرنا چاہتا سی کہ میرے ذہن یہ بات آ جائے کہ امن بن حنبل تیرے کیا کہنے تیرا سینہ منور تو ایمان والا ہے اور تو شیطان دے کولوں بچ گیا ہے تو میں انہوں یہ جواب دے رہا سی کہ نہیں اجے جتنی دیر تک میری زندگی دیا ساواں باقی نے تیرا حملہ میرے اتنے ہو رہا ہے اور تو کسے وقت بھی جڑا نا اے میرے اتنے حملہ کرن دے واسطے تیار ہے میں انہوں جواب دے رہا سا کہ اجے کچھ وقت باقی ہے اجے کچھ لمحات باقی نے تو اے بڑے لوگاں نیک تے صالحین انہاں دے تذکرے نے اسی تسی کس باغ دی مولی ہاں ساڈے کول نہ نمازاں نہ روزے نہ تقوی نہ ورا نہ پرہیزگاری نہ اخلاق نہ عبادات نہ اور کوئی ایسی چیز ہے کہ جدے اتے اسی اس بات دا جڑا نا او پرچار کر سکیے یا خوشی دا اظہار کر سکیے کہ اے اور یا اس وقت نوں بڑا ہی ہولا لے کے کہ اسی لاپرواہی دے وچ پئیے جس طرح پئے اس چیز دا احساس ہی نہیں اس چیز دا جڑا نا کوئی احساس ہی نہیں کہ موتیاں سختیاں موت دے لمحات جڑے انبیاء و رسل دے اتے آئے جڑے صالحین دے اتے آئے شیطان نے حملے کیتے اور انہاں حملیاں دے کولو بچے تے اسی تے معمولی جی تکلیف دے کولو ڈر دیا ہویا اسی فوری طور تے شیطان دے جال وچ پھس جانے ہاں کہ ساڈی تکلیف ساڈی پریشانی دور ہو جائے اے تکلیف اللہ دی طرفوں پریشانی اللہ دی طرفوں تکلیف بھی اللہ دور کرتا ہے پریشانی بھی اللہ رب العزت دی ذات دور کرتے ہیں تو جتنا آدمی متقی ہوئے اتنی اللہ رب العزت دی ذات دی طرفوں او دی پکڑ بھی زیادہ تے اتنے اللہ رب العزت دی ذات او دے درجات دے اندر بلندیاں کرتا ہے اے موت دے سکرات موت دے لمحات جنہاں نوں اسی معمولی خیال کرنے ہاں اے بہت عظیم بہت بڑے اے جڑے نے اے وقت اے حادثے نے جنہاں تو ہر کسے نے جڑنا او گزر کے تے پھر عالم برزخ دے وچ جانا ہے تو اے لمحات نوں ذہن دے وچ رکھ کے کسے تنہائی دے موقع دے اتے اللہ دا ڈر تے اللہ دا خوف ہی دل دے وچ جڑنا پیدا ہونا چاہیے تو اللہ رب العزت دی ذات نے بات آکی کہ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون اے ایمان والیو ہر حال دے وچ تواڈے دل دے وچ اللہ دا خوف تے اللہ دا ڈر رہنا چاہیدا ہے اور تسی اس دنیا تو اس حیثیت دے نال واپس جاؤ اس حیثیت دے نال تواڈے اتے وقت آئے کہ تسی جڑا نا ایک مومن تے مسلمان دی حیثیت دے نال اس دنیا تو جڑا نا چلے جاؤ اے سب تو بڑی کامیابی اے سب تو بڑا جڑا نا او مارکا خوشی دا کہ جنوں اے ایمان دی حالت وچ اس دنیا تو واپس جانا نصیب ہو جاندا ہے آخدے نے کہ حقائق بڑی مشہور ہے کہ اسرائیل دی نا ایک بندے دے نال دوستی ہو گئی یہ بھی اسرائیلی روایات دے وچ ایک آدمی دی اسرائیل دے نال دوستی ہو گئی تے آدمی اسرائیل نو آخدا ہے کہ جدو میری موت آ رہی ہوئے نا تے مینوں ایک سال پہلے دس دینا ایک سال مینوں پہلے خبردار کرنا دسنا کہ فلاں تیری وقت تیری موت دا وقت قریب آ گیا تاکہ میں بڑیاں لمبیاں لمبیاں نمازاں پڑھ لاں بڑا صدقہ خیرات کر لواں اور میں اپنے آپ نوں جنہاں دنیا دی عیش آرام تو دور کر کے
ਅਤੇ ਮੈਂ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਆਪਣਾ ਤਾਲੁਕ ਆਪਣਾ ਨਾਤਾ ਜਿਹੜਾ ਨਾ ਜੋੜ ਲਵਾਂ। ਇਸਰਾਇਲ ਨੇ ਆਖਿਆ ਕਿ ਠੀਕ ਹੈ। ਚੁਨਾਚੇ ਵਕਤ ਗੁਜ਼ਰਦਾ ਰਿਹਾ, ਅਚਾਨਕ ਮੌਕੇ ਦੇ ਉੱਤੇ ਇਸਰਾਇਲ ਉਹਦੇ ਕੋਲ ਆ ਗਿਆ। ਆਖਣ ਲੱਗਾ ਕਿੱਧਰ ਆਏ ਜੇ, ਇਹ ਤੁਹਾਡੀ ਜਾਨ ਕੱਢਣ ਦੇ ਵਾਸਤੇ। ਆਖਦਾ ਹੈ ਕਿ ਤੁਸੀਂ ਮੇਰੇ ਨਾਲ ਵਾਅਦਾ ਨਹੀਂ ਸੀ ਕੀਤਾ ਕਿ ਮੈਨੂੰ ਇੱਕ ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਤੁਸੀਂ ਇਤਲਾਹ ਦੇਣੀ ਹੈ ਅਤੇ ਤੁਸੀਂ ਮੈਨੂੰ ਇਤਲਾਹ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਅਤੇ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਆ ਗਏ ਜੇ, ਵਾਅਦਾ ਖਿਲਾਫੀ ਕੀਤੀ। ਇਸਰਾਇਲ ਆਖਦਾ ਹੈ ਕਿ ਅੱਜ ਤੋਂ ਇੱਕ ਸਾਲ ਪਹਿਲੇ ਮੈਂ ਤੇਰੇ ਬੜੇ ਅਜ਼ੀਜ਼ ਸਾਥੀ ਦੋਸਤ ਜਾਂ ਤੇਰੇ ਬੜੇ ਕਰੀਬੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਉਹਨਾਂ ਦੇ ਚੋਂ ਫਲਾਂ ਆਦਮੀ ਦੀ ਜਿਹੜਾ ਨਾ ਮੈਂ ਰੂਹ ਕਬਜ਼ ਕੀਤੀ, ਅਤੇ ਕਿਆ ਤੈਨੂੰ ਇਹ ਅਹਿਸਾਸ ਨਾ ਹੋਇਆ ਕਿ ਅੱਜ ਉਹਦੀ ਵਾਰੀ ਹੈ, ਕੱਲ੍ਹ ਮੇਰੀ ਵਾਰੀ ਵੀ ਆ ਸਕਦੀ, ਕੱਲ੍ਹ ਮੈਂ ਵੀ ਜਿਹੜਾ ਇਸ ਮੌਤ ਦਾ ਸ਼ਿਕਾਰ ਹੋ ਸਕਣਾ, ਇਹ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਤੰਬੀਹ ਹੈ। ਉਲਾਮਾ ਵੀ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਸੁਲਾਹਾ ਵੀ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਔਰ ਮੁਜਾਹਿਦੀਨ ਵੀ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਅਹਿਲੇ ਇਲਮ ਵੀ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਦੁਨੀਆਦਾਰ ਵੀ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਤੋ ਕਿਆ ਇਹ ਤੰਬੀਹ ਨਹੀਂ, ਇਹ ਇਤਲਾਹ ਨਹੀਂ? ਤੇਰੇ ਕਿਤਨੇ ਦੋਸਤ, ਤੇਰੇ ਕਿਤਨੇ ਅਜ਼ੀਜ਼, ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਨਾਲ ਤੇਰੀ ਮੁਹੱਬਤ, ਤੇਰਾ ਤਾਲੁਕ, ਤੇਰੇ ਜਿਹੜੇ ਨਾ ਬੜੇ ਮਰਾਸਮ ਸਨ, ਆਪਣੇ ਹੱਥਾਂ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਬਰ ਦੇ ਵਿੱਚ ਉਤਾਰਿਆ, ਅਤੇ ਕਿਆ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਤਲਾਹ ਨਹੀਂ ਕਿ ਤੂੰ ਇਸ ਮਨਾ ਮਿੱਟੀ ਦੇ ਥੱਲੇ ਜਾਣਾ ਵੇ, ਇਹ ਸਕਰਾਤ ਮੌਤ ਤੇਰੇ ਉੱਤੇ ਵਾਰਦ ਹੋਣੇ ਨੇ, ਅਤੇ ਇਹ ਤੂੰ ਤਿਆਰੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤੀ? ਤੋ ਇਸਰਾਇਲ ਨੇ ਆਖਿਆ ਕਿ ਇਹ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਇਤਲਾਹ ਸੀ, ਤੂੰ ਨਹੀਂ ਸਮਝਿਆ, ਇਹ ਤੇਰੀ ਬੇਵਕੂਫੀ, ਇਹ ਤੇਰੀ ਨਦਾਨੀ, ਇਹ ਤੇਰੀ ਜਿਹੜੀ ਨਾ ਸੁਸਤੀ, ਇਹ ਤੇਰੀ ਕਹਾਣੀ। ਔਰ ਦੋਸਤੋ, ਭਾਈਓ, ਬਜ਼ੁਰਗੋ, ਅਗਰ ਦੇਖਿਆ ਜਾਏ ਤਾਂ ਇਹ ਸੁਸਤੀ ਦੇ, ਇਸ ਕਹਾਣੀ ਦੇ ਅਸੀਂ ਸਾਰੇ ਜਿਹੜਾ ਨਾ ਅਸੀਂ ਸ਼ਿਕਾਰ, ਅਸੀਂ ਸਾਰੇ ਹੀ ਜਿਹੜਾ ਨਾ ਇਸ ਚੀਜ਼ ਨੂੰ ਨਹੀਂ ਸਮਝਦੇ ਜਾਂ ਨਜ਼ਰਅੰਦਾਜ਼ ਕਰਨੇ ਆ। ਤੋ ਇਹ ਨਜ਼ਰਅੰਦਾਜ਼ ਕਰਨਾ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਬੜਾ ਹੀ ਨੁਕਸਾਨ ਦੀ ਬਾਤ ਹੈ। ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਤ ਦੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਹੈ, ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਇੱਜ਼ਤ ਦੀ ਜ਼ਾਤ ਸਾਨੂੰ ਇਹ ਸਕਰਾਤ ਮੌਤ ਜ਼ਿੰਦ ਵਿੱਚ ਰੱਖ ਕੇ ਅਤੇ ਲਿਲਾਹੀਅਤ ਆਪਣੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਪੈਦਾ ਕਰਨ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਤਾਂ ਫਰਮਾਏ। ਅਕੂਲ ਕੌਲੀ ਹਾਜ਼ਾ, ਅਸਤਗਫਿਰੁੱਲਾਹ। ਇੱਕ ਮੁਸਲਮਾਨ ਹੋਣ ਦੇ ਨਾਤੇ ਜਿੱਥੇ ਹੋਰ ਕਈ ਇੱਕ ਫਰਾਇਜ਼ ਨੇ, ਤੌਹੀਦ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਫਰਜ਼ ਹੈ ਕਿ ਇਹਦੇ ਨਾਲ, ਇਹ ਤੋਂ ਬਗੈਰ ਇੱਕ ਮੁਸਲਮਾਨ ਮੁਸਲਮਾਨ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਜਿੰਨੀ ਦੇਰ ਤੱਕ ਉਹ ਤੌਹੀਦ ਦੇ ਵਿੱਚ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਮਜ਼ਬੂਤ ਨਾ ਕਰ ਲਏ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੀ ਤੌਹੀਦ ਤੋਂ ਬਾਅਦ, ਅੱਲਾ ਦੀ ਵਹਦਾਨੀਅਤ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ, ਅੱਲਾ ਦੇ ਫਰਜ਼ਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਸਭ ਤੋਂ ਬੜਾ ਫਰਜ਼ ਨਮਾਜ਼, ਜਿਸ ਨੂੰ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਬਿਆਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਮੇਰੀ ਅੱਖਾਂ ਦੀ ਠੰਡਕ ਇਹ ਨਮਾਜ਼ ਹੈ। ਇੱਕ ਮੂਮਿਨ ਦੀ ਮਿਰਾਜ, ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਮੁਲਾਕਾਤ ਇਹ ਨਮਾਜ਼ ਕਰਾਉਂਦੀ। ਜਿਤਨਾ ਇਹ ਬੜਾ ਅਮਲ ਹੈ, ਜਿਤਨਾ ਇਹ ਬੜਾ ਫਰੀਜ਼ਾ ਹੈ, ਉਤਨੀ ਬੜੀ ਸਖਤੀ ਔਰ ਉਤਨੀ ਬੜੀ ਸੁਸਤੀ, ਕੁਤਾਹੀ ਸਾਡੇ ਵਿੱਚ ਪਾਈ ਜਾ ਰਹੀ ਹੈ। ਰੋਜ਼ ਬਰੋਜ਼ ਨਮਾਜ਼ੀ ਹਜ਼ਰਾਤ ਜਿਹੜਾ ਦਾ ਕੰਮ ਹੁੰਦੇ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਮਸਜਿਦਾਂ ਦੇ ਨਾਲ ਤਾਲੁਕ ਕੰਮ ਹੁੰਦਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਇਸ ਫਰਜ਼ ਨੂੰ ਨਜ਼ਰਅੰਦਾਜ਼ ਕੀਤਾ ਜਾ ਰਿਹਾ ਹੈ ਔਰ ਇਹਨੂੰ ਕੋਈ ਅਹਿਮੀਅਤ ਨਹੀਂ ਦਿੱਤੀ ਜਾਂਦੀ। ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਬਿਆਨ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਕਿ ਬੈਨ ਅਲ ਅਬਦੀ ਵ ਬੈਨ ਅਲ ਕੁਫਰੀ ਤਰਕ ਸਲਾਹ। ਇੱਕ ਮੂਮਨ ਬੰਦੇ ਅਤੇ ਇੱਕ ਜਿਹੜਾ ਨਾ ਕਾਫਰ ਬੰਦੇ ਦੇ ਦਰਮਿਆਨ ਨਮਾਜ਼ ਫਰਕ ਕਰਦੀ। ਮੁਸਲਮਾਨ ਮੂਮਨ ਬੰਦਾ ਨਮਾਜ਼ੀ ਹੁੰਦਾ ਹੈ ਔਰ ਕਾਫਰ ਬੰਦਾ ਉਹ ਨਮਾਜ਼ ਦੇ ਕਰੀਬ ਨਹੀਂ ਜਾਂਦਾ। ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਰਸੂਲੁੱਲਾਹ ਸੱਲ
صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا کہ حساب کتاب دے وچ سب تو پہلا جڑا سوال اللہ رب العزت دی ذات ایک مسلمان بندے دے لوگ کرن کے پوچھن گے نمازاں دی تیری کی پوزیشن سی، نماز دے متعلق جڑا نہ پوچھا جائے گا، اور اہل جہنم انہاں دے کولوں جدو سوال کیتا جائے گا کہ دنیا چ اکٹھے رہندے سے ایک محلہ ایک گلی ایک جڑا نہ ہم عمر اکٹھے کھیل دے سا، اسی جنت تسی جہنم دے وچ وجہ کی ہوئی؟ سب تو پہلا جڑا انہاں دا اعتراف جرم ہوئے گا لم نکم من المسلین، آکھن گے اسی نماز نہیں سن، اے اللہ رب العزت ذات نے تمام حقائق جڑے نے اے بیان کر دیتے نے، نبی علیہ السلام و سلام نے اس دی وضاحت کر دیتی ہے، اس تو بعد بھی نہ جانے اسی کیس غلط فہمی دے جڑنا مبتلا واں، کیس جڑنا اسی بعد دے اُتے شیراں کہ سانو نہ توحید دی ضرورت، نہ نماز دی ضرورت، نہ سچ دی ضرورت، نہ اور کوئی اسلامی شاعر، اے سانو اچھے لگدے نے، اور پھر بھی اسی جڑنا فخریہ بات آخنے ہاں کہ اسی مسلمان کادی مسلمان کادا اسلام کادا دین ہے؟ نبی علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا کہ جدو بچہ 7 سال دا ہو جائے تو اونوں نماز دی ترغیب دی، اونوں نماز دے واسطے جڑا نا اونوں اودیاں عادات نماز والیاں بناؤ، جدو بچہ 7 سال دا 10 سال دا ہو جائے تو پھر وہ سختی کرو، اگر سستی کردا نماز دے وچ تے او دے اُتے سختی کرو، اونوں سزا دو کہ وہ اے سستی تو باز آ جائے، تو اج باپ بھی بے نماز، ماں بے نماز، بڑے گھر والے سارے ہی بے نماز، تو پھر کس طرح جڑا نا اے نماز دی اے تلقین تے ترغیب جڑا نا دتی جائے؟ مساجد وچ بچیاں نوں لیاؤ، بچیاں نوں جڑا نا دسو کہ مسجد اللہ دا گھر ہوندیاں نے، کھیلن دے واسطے نہیں، ماما جان چھڑان دے واسطے نہیں بچیاں نوں مسجد بھیجن، بلکہ قرآن دی تعلیم دے واسطے، پڑھن دے واسطے، اور مسجد دے آداب سکھلان کہ مسجد جانا ہے آرام دے نال سکون دے نال بیٹھنا ہے، با جماعت نماز ادا کرنی ہے، اور پھر مسجد تقدس نوں جڑنا سمجھنا ہے، تو اس طریقے دے نال اگر تربیت والدین کرن تو اے اہم فریضہ اے جڑا نا اے دی پابندی کیتی جا سکدی ہے، اسی مسجد وچ بچیاں نوں بھیجنے آ ایتھے بچے آ کے شرارتاں کردے نے، پھر نمازی سیانے جڑے نے انہاں نوں چھڑکدے نے ماردے نے برا بلا آکھدے نے، اے بھی چیز مناسب نہیں، بچہ شرارت کردا ہے غلطی کردا ہے اس نوں احساس نہیں، اچھے طریقے دے نال انہوں سمجھا دیتا جائے، اس نوں بجائے مارن دے اس دی حوصلہ شکنی کرن دے انہوں آرام دے نال بٹھا دیتا جائے، بچے ضد بھی کر دے، تو اے تربیت دا فقدان بڑے اپنی ذمہ داری دئی جڑنا وہ ادا نہیں کردے، اے دا نتیجہ اے وے کہ کران دے کر بے نواز، کران دے کر جڑنا نوجوان بچے بچیاں بے نواز، والدین بے نواز، مساجد میں اس چیز تو خالی نہیں، تو اس چیز نو جڑا نا ذہن دے وچ رکھو، اے معمولی حکم نہیں، اے اللہ رب العزت دی ذات دا فریضہ ہے، اللہ رب العزت دی ذات دا اے حق ہے کہ او دے سامنے جڑا نا سجدہ ریز ہویا جائے، اور او دے سامنے جڑا نا جھکیا جائے، اللہ رب العزت دی ذات دے کول اس بات دی دعا ہے، اللہ رب العزت دی ذات سانو ساریاں نو 5 وقت دا نمازی بنائے، اور اللہ رب العزت دی ذات ساڈی دین دنیا بہتر عطا فرمائے، الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من یهدہ اللہ فلا مضل لہ ومن يزلله فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده
لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين ولا ذكر الله